magaalada Soomaaliland iyo Soomaaliya inay dib u bilowdo waxyaabaha hortaagan maxaa ka mid ah ama sidee u noqon karaan qaar mid ah waxyaabaha hortaagan waxa weeyaan horta waxa jirta arin la yiraahdo waxaan ahayd nin waliba marbu waxa la yiraahdo kullu zaman fi luqada carabiga kullu zaman lahu rijaalu waqti waliba raggeedu leeyahay horta waxay ku xiran tahay ummadda qof bay doorataa halkana maxay tahay madaxweynaha ka jira halkana madaxweynaha ka jira marka waxay ku xiran tahay wada hadalladu horta sidii raganimada ay la yimaadaan madaxdu shacabku madaxbu doorta haddii aakharka nin walibana markuu muddu madax yahay muddada wixii uu marba kasbado ayaa dadku dee qof sii jiraya ma jiro qof waliba muddun buu joogaa marka sida aan iminka kuu sheegay nimanka waaweynee maxay tahay dadkii soomaalida ahaaye xikmada lahaye af walba yaqaan sida ay raadinaya kuwan hadday lasoo baxaan waa meesheeda gugaabadiisa waxa weeyaan nimanka soomaalida ee madaxda meel kasta ha wada joogaan waa inay iyagu wada hadlaa waa inay iyagu isu yimaadaan oo iyagu wada hadlaa oo masiirka ummadda soomaalida ay ka taliyaan oo aanay adi sababana tegin wax laga xishoodo laba ninoo soomaaliya ku yidhi etoobiya noo dhexaysa etoobiya nin dagaal ku jira xuduuddeeda weligeed buu geli jiray laakiin maxay ahaytoy etoobiya na heshiisiinaysa waxa weeyaan nimanka soomaalida ee madaxda meel kasta baa madaxa kanoo ceeb bay ku tahay waxa ka xiga iyagoo iyagu isla hadla oo maxay ahaytoy waxay ku wada hadlayaan marka siyaasad baa lagu kala maqan yahay ee soomaalinimo laguma kala maqna siyaasadda lagu kalma siyaasadana ninka loo idme madaxa laga saaray waa inuu isagoo la tashanaya culamaa adiinka khubaraada maxay tahay aqoonyahanada shicibka dhalinyarada isagoo la tashanaya oo talada badsaday bal iyagu wada hadla waa inay meel isugu yimaadaan oo iyagu ka wada sheekaystaan dowladda ma wadaagina dad ma kala maqna labaadu khalad bay fahanto markuu ku yihahdo soomaaliyada ka goosatay cid kala goosatay ma jirto waxaa lagu kala maqan yahay waa siyaasad madaysa waana loo baahan yahay baydawe soomaali xoogle oo geeska afrika joogta ma shantii haysu yimaadaan ciida ha u kurgasho ama labadani haysu yimaadaan ama ha kala tagaan waxaa loo baahan yahay ummad soomaali waxa lagu kala tagayaana haddii la kala tago waa siyaasad macnaata waa state waxaanaba meeshaba yaallaba aqoonsigan aad ka hadashay dowladaha qaar laba soomaaliyeed oo un ta wada fadhiista jabuuti iyo soomaaliya u taagalaayihiin maba rabaanba kuwa horta riijinku kuwa kale hadana halaana somaliland waa loo yimi intaasoo jeer baan kuu tilmaamay lamay jaan qaaday marka ha wada hadlaan iyo kuwen maalin dhaweyto waxaa wada kulmay madaxweynaha federaalka soomaaliya maxamed cabdilaahi farmaajo iyo madaxweyne biixi waxay ku kulmeen adis ababa kulankiisa waxaa ka dambeeyey kulankaasi ra-iisul wasaaraha etoobiya sidoo kale wuxuu madaxweyne biixi ka codsaday farmaajo iyo abaaye axmed iyagoo wada socday inay hargeysa kasoo degaan tirada laba jeer madaxweyne biixi uu ka diiday markaasi codsigaasi sidee bad adigu aragtaa may anigu madaxweyne biixi interview kamaan qaadin wuxuu diiday wuxuu yeelay toona waruma hayo bicause marar badan waa hadlay saleebaanna waa hadlay fariimaha shacabka soo gaaday way kala duwanaayo marka maadaama aanan arintanan kula wadaagay raggan interviewyan kasoo qaaday allahum naxariista kulligood intay dhimatoona maxamed abshir maxaamed ibraahim cigaal maxaa la yidhaahdaa cabdiraxmaan axmed cali marka waxaan kula wadaagay dhacdooyin ay marka iyagu raggaasi wadeen sidii soomaaliya isugu iman lahayd labada nin qol baa laysugu kaa xiray nin ajabinimaa noo yeedhay mar haddaynaan minutes haynin oo rag u dhexeeyeena aanay jirin meydka layna la wadaagin ama warka horta kama jawaabi karo waxaanse anigu ka jawaabi karaa labadaba inay wax laga xishoodo tahay labada mid wala middu wadankan joogaya inkastoo maxay tahay intii kulmiya joogay waxyaalo badan oo soomaaliland dib uga dhacay oo doorashooyin kamid ay kamid tahay wafaallo goonideeda ah laakiin labadaa nin waxay isku yidhaahdeen waruma hayo laakiin waxaan ka jawaabi midkoodna weligeen maan interview garay laakiin waxaan ka jawaabi karaa labadaba inaanay raganimo ku jirin inay yidhaahdaan de sababa laysugu kaa yeeday taariikhda soomaalida waa meel madow taariikh badan baa mar walba soo marta nin walibana muddu ahaanaya madaxoo dhin kala imanaya markaa raggaa yidhi waxay isugu kaaya yeeday aabiyo yidhi hargeysa naga deji wax shicibka soomaalida loola yimaada maaha rag waa niman soomaaliya isku af bay ku hadlaan maxay ahaytoy waxaanayna soo kala dhex maray waa taariikha dhacay taariikhda tan badidaydii raggii sameeyey badidoodii maba noola waxaa loo baahanya kuwana taariikh kale inay ka tagaanoo la yimaadaanoo haddii baahidu soo baxday in labada soomaaliyeed wada hadlaan
وأي تحيل لبادة administration وأي تحيل لبادة state حكنا واجي ده كم مكان مكانه سومالان بانغودي سومالان نما قوي سومال كلام لقى ما قوي إنه سياسة بالغو كلام قوي لبادة state ده كم وسيدودي سيدو حسوا ترى سيدو بيسوق ترى سيدو بيسوق أنا ما قدر حس أول بهلنا ما دارت مركا أرنتا أبي بانك حين أيام الحين ما أنت كذب بين كستان سومالي وما ده حلو حلو شيء غير أبي لا يانو كوك حين ترى منا يانو كو يدي يدوك وده حظ أو ده كان باشرة حشرة ده كان سومالي أو قطر سأوجد بانكوك كلا سار استيت النيشن دولة يا أمة مدة سومالي شرع بيلادة كخطر سار شرع يلا نريد كشرة كوك كلا بحده ورد بدن دش كقريب سنين إنه أوجين خلاص كستان تي هكا وده حلا ما بحاي سوي مادن حدود دولة منا يعني متك كلا عاصمة دي ستجين ما رود حيسا يا لو ما في تريت نهاه تأمل لقولي يا بقولك صلاة كم ده لا أي مقطع هذا نيسو مالنا مدرس صد السنة في جوك تبع الحالة ده نيسو مالنا هاد كوتشر توي ما ده فيك كل دم بيسي خلال كل سكال كل دم بيسي هرت تقول تدات كقاعدة تو سيدي ودارت نهرتها إن وحويا أركتي ده أنو أركها وحويا تقوين ورتها وين أديك ويدي سكو هالك شو كانوا كيو راسو إنترفيو قريب هالك هن مكا بحال يد بحالتي سمال بحالتي هذا بحال يد هذا هرتاي حسست ولا المحرش وقرنسا هو حويا يعني هدي مت هالك اللي سكود له سومالاند نفتر كده هداي تها يمت سومالي ده نكله ولا عليه نسال كهداي تها هدو قفكو كاكش كي أما قعدوهم المحبات شير شير وحلو ما بعنا حلو بعيا توني فاسة شريبة على شوقة قرن قال قرن قيس قالوا تبنا دوا اللي جيني إن أي لا شان قعدان حلك وحمرية قرتان مت باب مهيم فرنت وين أدري يا وحويان وحم مهيم قف انتهى ولا متشر قف سوت عجنا لي متشرتو قف ولا يمدوا ليه مدة ده كفايدة يصير ده ضياع شهر وانا جا لوج صبرته سياسة ده وشيء بدن بلاده مر بعد وقتها اللي بعده جيسنا سام مر بعد خير مري كوا حويان وحنو أركعون هرتوا وحويان توجوين وحويان طريق إلا مري الله سامستا طريق إلا مري الله سامستا وين لقو دقمة سمعنا سيدي بيقول شان قاضي كرتاي سبتل كجيس كأفريقيا كدش تاو حد ودي لي سام ده حوينا سجع سومالي دو إدمت. أدو وارك تدا ده هان سدي بكل مقطع. تو إنا كاتي ما دا نما ذكر لدور تاي. إنا اللي ما دان حكمة. حكمة دنا أي متشورة أدون كان قف مدحوينا نقضي وأن لطريال يوم ذا مارت كلا شالا. ماذا حنا ما دو حويان وإنا تجاري كرتا هاي هي توي. وما دا أوردن وإنا نلت ما دا. محال إلى هذا إيه هذا أنا هربي بيصير كشيء هو ما دحره وصدح كراني صدق ولا كان قاعد كرتها وصدح إنه هو يعني ما دحنا ما وامد دتك يدلك يدري ده ينتو سجل لايد ما ده دوني إنه هراء مريض كاو حليا رجلي ما ودنت هم وجد إنه وامد ما هي تسوون دوني إلا أركو أو أنك أي أنك أسو كاسن وحلي إلى هذا برضو ما دحنا ده هو رواي وطيل قسمي منا وامد وحقه عنا oo dadka walba ma haystay wax uu isagu garanayo muqdo aan kala aan muqan magarad kaasna madaxda ka aniga raayigayga ma haya leadership ka macnahooda marka waxay ku xiran tahay madaxda ama Soomaaliland ha joogto soo kay doortaan inay raacaan ummaday daacad u yihiin oo ummada wixii u daray xataa isaga dhibaato ka soo gaarayso ayuu sameynaya ma isaga isku mashquula ما أقول هو عريسين يهيو محيه توين محيه ومد كلا يوحنو كلو عراكو مقان قف على سنين ومد ما ما حكوم كرا قف إسابو هباين ومد حوينا كلقين قف ومد ما حكوم كرا وحكوم كرا هرتاني حاسو استسو ما وحسو مانتا هرتاني حاسو استو والعال محرشو تاسو وحي نقو كرتال قداها دبدا الدنيا ده قف كوري هذي نوصل نحن بوجا جيها خرط عالم كياله يو بقدين تلاقى قلو إسلامك هذا معلومات نقص يساني كي ينتهي الدوام يسوى ما هي كاسة وحوي يعني نحكو صعب سنة يعني بحن شو جي يقول بحن شو جي إسلام كعاد لهم ما جايو مركان ساعة تريس ويا كم ويا بسان دلنا يابني يعني قدرت بدنا كلو أدوك مركان وحنا قاعد ترتي عند حضارة الإسلام كا حضارة دوينو معنا ويكوفا بدا أي تهاي مركا هذا هو تبي جونية كاسي لكن حكشة كينا يا
حضارة الإسلام كم حركوا وحوي صدح كلمة ذو وحضارة الإسلام كم حي الدنيا ذو كسو كردس يو خلا صاردة محي هاي توي تيريريزم كا يا ناشوناليزم كا يمكن فلسطين تو كلا دو حبي ترسانة ما قرر نسد ولدي اللي صوي استحمار صدا وكلا ملك استهجو أنا ما مسلها نضيان وحبي ترسانة بركا إلا خلا صاره محل إلى هذا إن ناشونالز قفا إن تيريريز بتالوي هذا ما دين الإسلام كود دين شنب قلاص لا وحكم بترتوق قوانين كان تقول لقفا إذا استيو لبرير جيو دعلم بدن وأي أي دين الإسلام أدوكا كان تاي الله قرأ لبرير ده ده عشان نبي جيالو مركب حويان إلا كلا سعره لثر كوب حويان وضن إنما قف ودق على ما يا يقف استعمار دي ده يا يتريريز وإلا كلا سعره دين الإسلام كا وح لقفا إذا استي و لنكي أوري ديارة سبايا محاية توحي على بدانو وقرانيش هدووي كا محاية حكم كا شورة دا كاونسل ايا وحي قلت ايكو فردادو مركا والله بوغاس وانا نصيب بدنا حربية بالور ترجمي ميلا بدانو والوغو لو تكريي مركا سوغوا شاكا مرقاره وحي سوغو ساف سانعون ماجستان سلام كلا ماجي يعني بلانك بيد هذا سلام أوردن يكلا ساردين قبل قبل دي برنامج كنا أيه نقصي سقينا إن سؤاله ودم بيان كويدينه يا سنديه ودم بيجي سومالي لان إن تذكر سوتشي ده سالهان سومالي لان هي ترى سوماليا أما فكر كوجي هاي مر لبعض من نمو عاد بيو أتكيت إن هذا الهين توضاي بدل طلوب هذا الهيو meela ay bulshada ku kulan to ama baraha bulshada ama goobaha kale la fadhiista maxay isbedelay arugu waxaan aaminsanahay qofka Somaliland u dhashay Soomaaliya taga aragtida soo leeyahay waxaan dareensanahay dad badan dareensan yihiin laba arimood ba jira arimaha jira waxa weeyaan san mar horeba ku sheegay siyaasad aan baa lagu kala maqan yahay ee lagu ma kala maqanayo xal ay dhahdaa ummadi ma kala maqana marka qofku haday la qoman tahay oo isaga la qoman tahay waxa diidayaa in Soomaaliland meeshay soo martay waa in la ogaadaayo ragedii waa weyna ma raadiyeen laakiin qofka Soomaaliland u dhashay ee ay la qurux badnaato inuu Soomaaliya tago waa arin isaga u gaar ah ma garatay anigu waxaan aaminsanahay Soomaali xoog leh oo soo noqota oo sharaf leh oo geeska Afrika ka dilaacda waa loo baahan yahay waa goorma waqtigu markuu sax yahay u bislaanteedii markay joogto maxaa la yahdaa aflagaadooyinka dhinac walba marka la xakameeyo maxaa la yahdaa yaxna laakiin maxaa la yahay qofka Soomaaliland u dhashay la cuntani weydo Soomaaliland علم جواب وني أنا وعلم بان كل وذا جاي دعوتي لكن دران كقفك اختيار بقولي وقدم بيتي سيدي بالحلوة أكتر معناها دي وده هذا لد الصومال لان الصومال هنا سيدي وده عن قاب عن كه وإك ما دام الصومال لان يدو قات كيسان يسوا هنا قصة تي وأرن كواح أنا هين قصة كاسيا إنه يد مرينين الصومال هنا سيدو كلا يدون يسوا إن مرلا بعد دبلوم يدوبو حلو سيدو كلا موضة ما يا حلك ورت وحوم وغدا وعداد فرصة تي ألو حنك هذا سؤال لو أشيله قرمة ربت سمان لدينا قط ما ده حد يدي أضيار شيء ده هدي بس ده يعني حكمة ده كنت رتاي تربيه كان أنا لا أقبل وحوي إلا فهمه سمان إلا هذا هرت يا كو قولوا لي أضيار شيء ما ده حد كاها شن بلاد بيسوقين سمان لنا حاجاتو حدنا محمد براني الله يرحمه يسوي حلك نشوقه ayuu Soomaali weyn ka shaqeynay Soomaa taariikhda markaa aan doonay audience-ka inaan la wadaago waxa weeye marnaba Soomaaliland madaxdeedii maxaa la yiraahdaa madaxweynihii u dambeeyay xataa Silaay waa kii furay maxay tahay wada hadalada waa tii xataa Xasan Sheekh arrimuhu ka dhawaajiyay aad u wanaagsanayd wuxuu sheeg kelmad aan kulli mar aan dhigayso waxa kamid ahayd wadananimo iyo qabiiladii meel ma wada galaan han qabiil iyo han maxaytooyeen iyo wadanimada meel ma wada galaan marka sidee looga gudbay horta waxa weeyaan ummada Soomaalidu ha wada hadasho tii u fiican marka waxa lagu kala maqan dhowr jeer baan kugu celceliyay siyaasad bay lagu kala maqaysaa haddana madaxda dadku doortay ayay u taalaa inay
كحلان أو أي ماشي أصعدان إنه شجع سومالي لندن أتقول إعلان سووا حوية نحر كإنترفيو وحوية سومالي لندن رجع دي ما رح ليدي سكرف في الجدد يعياها يوحى لكن تاريخه أي سومالي لوديار هان لوديار هاي يدعني خادم ويا شيخ هذا وين أنا أنقوها يا والله وهذا الله يحوض هذا الله عندنا ما كم هذا حداه سيرك وهذا الله ومدك ودك جودي ساق وهذا الله هل توشيو تركي بعد تجي يا توبي أنا ده حين سينغريس بمان تنوي على وخلد وين وين يدور كسومالي ده بور ما له وش راي وحنا لما كيجوا أنتوا تشوجين كريا جميع فرنسيها سومالي ده خارج كي بحسين أنتي اللي تشوجي يدور لقى عيسيها يدور لقى صنغري دقال إيه من كان سومالي ده مانتا وحل علم بارس وحل شغالين مانتا وقولنا تعليم بدايهين مدة سومالي وقولنا حول بدايهين وقولنا ترى بداية مركا وحى فخر كي وحى ويان طالد يمسكح ده ونكسنه عايها في الباساس هاي لا بد من لا ويوحى سوري للسوشي سبلي وحى ويان وكوع العري إن لو وضح الله يا وضح الله يا تدكم ما رحبي دورك ما رحده محي سمينيا تدك إلى صوت الشمية هل كي ما كي سوي مني ودن كود جذوه دوين كود هلا حلك هل كان كره هذين يا مركز قلت له هذا حلك وح لك هذين يا صومالي وحشوا طوح سكوف هذا شوي يروض هذا شو وهدي أي كالجورا ريسا أول لبى استيت نقول إنسانة شركوا نشروا ولايت نشوف كم كنت شبوت وين وعينا مر بيفوت كينو جردة استيت وحلو كلام غير وح ويان هدي أي سكون نقول ريسا شنتي كلامنا لرهذين يانا يانا وشيء كذي شنتي كلام مدول بنا هدي ماشي إذا ما ضحك نقول ريسا هل كذا حقوق تكوه شو ولا لا درس الله نقدر نقول ماشي ده أولاده أفهمه نعس النماذج ما فهمته بدل عمل بكاي منس ما إنه يتو ده هو إنه سومالي ده سومالي أبا يري هرجيسة هلا عيدا هلا ده ما فهمت هل كان متبع أورانا يا سومالي ده متبع أورانا يا محيه توي إن دولة ده درس نهاية عنك هاي عدوي عدونا ما هدرس من هنا وحال نهاية ولا توبية يكيني درسنا من هذا المحن أقوله هم كانوا خصوصاً قابلين. هدي اللي بيستعيد إنه نقارن أنا. فاين. أول على هو تيسو هي ما كيدون يتجه. هدي اللي سكوت درسنا إنه إلك قرنا إنه ليسو يمدنا. يلو ماشي ده. لكن هرت حمر ما لقي مكهرج سو وياه ده. ما بتشوكتو. وحوي أنا إلى هرت حمر. وحلو سمية ما بعيش لها في ذر القصو تقلوشه. والله بحية برصابي. وأي دولة صار نقطه. مركز حمر ولا جكر دنيا هي مركز مر إنجليز هو يرد ويرد هذا ما مركز ولا أنا هل كان هاي مادة مرايك كان كمركز من حوالين سلعة سومة يو يسوون بلعة سومة وأنا في ذر شر مال كمركز من حوالين سلعة سومة يو يسوون بلعة سومة وفي ذر مركز واحد يس دولة دس في ذر الكهرباء بلا يدو كونستيوشن يو شيء أحساس ما يسطو السوء ما تنج إذا كلا تنج أو علمية سنة وحال وقفر ديا خبر هذا ماذا مسكح صومالي وبتقبطه وعافما قطو إدبلي وأنا عيطمني وأنا محيط كشيء كيني نيني محل إلى هذا باسكي ما قرتي قف ك مسكح هذا وحلي سومالي وحلقو حنطها بقاعد تهرت قريت ارتوى إنتليجنت وادل إنتليجنت عليه إنتليجنتكو باسكي وان محسوسة وينو فيوتشر ككهنا هذا سومالي جودي هذا تهينا مستقبل كيني كهذا شوي وتاريخه عن شرين يوم حياة عنكم مشكورين هذا سومالي أي تهينا وأنا يدنا طالع مكوا طالع نحل الشاء، مقارنة سير خرم الله تمادا، سو كده مثلاً هذا وحويان ما نقول تحس الشيخ وهذا يوحي الدجال كل كده عايز سومال اللان شيء بكذا، كده عمو هلا بقبله استلي، وحي أحيد، وحي دولة دي يدتك، ولكن وحلو بهي إن خرا العمر، واي هذي أم حول بقى بدين حول بقى. كي مالتي حقا هانا هدو إلى هذا مانتا فرماشة قبصة دي بها اللو قبصة سمال لأنه هدايتر هذا أمبري بأن للاي خورت مالكو قوريسا لوك شانا وان قوري وإن لغا قد با محيطي باسكا وحلو بها هي هورمر كو قلوشان كي قمركو حوية حقا إلا هورمركو هدي لبا استيت لنقونا إيو إيا هدي حال استيت لنقونا إيو إيضا علميسا شرف له صوماليسا دينيسا إيا لو بها أنا برضو ما أتصنت وكان جمهد علمي عشان مستوى وقتي قال لي إن الوضع كتير هذا نسيسي أنا برضو ما أتصنت. ما أتصنت أبدا. دعوة ديال أنت أسوء حين نقصو دم هذاي برنامج كان الله يلاني شمس إسماعيل حسين
markaasi ah aqoonyahanad wax badan kala socota arrimaha geeska iyo bariga dhexe qoraana markaasi ah wax badan ka qortay sidaad ku soo maqleysiin barnaamijka ugaagtay qortay oo xataa qaar laga sameeyay film waxay dilo socodsiinaysay anigoo leela aan faaraha tawadayaal waxa kamaradaasi inoo hagayay oo farsamada inoogu sugnaa mubaarak somali dhamaantay isku duuban waxaan dhamaantii idiga tagnaa sidaasi iyo nabad galiyo.